ਉਹਨਾਂ ਨੂੰ ਆਪਣੇ ਬਣੇ ਹੋਏ ਦਿੱਤੇ ਨਹੀਂ ਸਾਨੂੰ ਬੇਵਾਰਿਸ ਨਾ ਰੱਖ ਸਾਡੇ ਦੌਰ ਦਾ ਹਾਦੀ ਵੀ ਭੇਜ ਦੇ ਅਸਾਂ ਹੀ ਕਹਿਣ ਨੂੰ ਨੱਪ ਤੇ ਉਠਾਈਏ ਤੇ ਦੱਸੀਏ ਅੱਲਾ ਦੇ ਪੜੇ ਹੋਏ ਇਮਾਮ ਕਿਵੇਂ ਹੁੰਦੇ ਇੱਕ ਤਾਂ ਇਹੋ ਜਿਹਾ ਭੇਜ ਦੇ ਜਿਹਦੇ ਸਾਹਮਣੇ ਕੋਈ ਆਖ ਹੀ ਨਾ ਸਕੇ ਮੈਂ ਹੀ ਆਲਿਮ ਹਾਂ ਭੇਜ ਦੇ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਦੇ ਸਵਾਲੀਆਂ ਨਾ ਹੱਥ ਚੰਗੇ ਨਾ ਚਿਹਰੇ ਚੰਗੇ ਨਾ ਨੀਤਾਂ ਚੰਗੀਆਂ ਤੇ ਮੁੜ ਵੀ ਮੁਤਮੈਨ ਹੈ ਤੇਰੀ ਬਾਰਗਾਹ ਚ ਮੰਗਨੇ ਆ ਇਹ ਥੋੜੀ ਦਲੇਰੀ ਹੈ ਖਤਾਕਾਰ ਹੋ ਕੇ ਮੰਗਨੇ ਆ ਮੁਤਮੈਨ ਇਸ ਵਾਸਤੇ ਆਏ ਜੋ ਅਤਾ ਕਰਨ ਵਾਲੀ ਤੇਰੀ ਜ਼ਾਤ ਇਨਸਾਨ ਫਰਮਾ ਦੇ ਉਹਨੂੰ ਭੇਜ ਦੇ ਜਿਹਦੇ ਪਿੱਛੋਂ ਬਾਰਵੇਂ ਇਮਾਮ ਦੇ ਪਿੱਛੋਂ ਇਬਨ ਮਰੀਮ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਹਜ਼ਰਤ ਈਸਾ ਜੇ ਨਬੀ ਰਸੂਲ ਆ ਦਖਲ ਹੋਵੇ ਇੱਕ ਅਰਸ਼ਾਂ 'ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਾਈ ਆ ਸੁਆਦਾਈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਉਂਝ ਰੀਤ ਇੱਕ ਫਰਸ਼ਾਂ 'ਤੇ ਪੜ੍ਹਾਈ ਸੋ ਲੱਗਦਾ ਇਹ ਯਾਦ ਹੈ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਹਾਂ ਇਹਸਾਨ ਫਰਮਾ ਦੇ ਮੰਗਣਾ ਉਸ ਕੋਲ ਚਾਹੀਦਾ ਜਿਹਦਾ ਦੇਵਣ ਨਾਲ ਖੁੱਟੇ ਨਹੀਂ ਤੇਰਾ ਖੁੱਟਦਾ ਤਾਂ ਨਾ ਦੇ ਤੇ ਜਦੋਂ ਖੁੱਟਦਾ ਹੀ ਨਹੀਂ ਵੱਧ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਅਤਾ ਨਾ ਕਰੇ ਮਾਂ ਦੇ ਸ਼ਿਕਮ 'ਚ ਬੰਦੇ ਨਾ ਮੰਗਦੇ ਤੇ ਤੂੰ ਦੇਣਾ ਆਖਿਰ ਕੁਝ ਤਾਂ ਬੰਦੇ ਕਲ ਖਲਣ ਜੋ ਹੁਣ ਮੰਗਦੇ ਨੇ ਤੇ ਨਹੀਂ ਲੱਭਦਾ ਫਿਰ ਵੀ ਮੁਤਮੈਨ ਆਏ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇ اللهم صل على محمد وعلى محمد بلند صلوات میں تو لگتا ہے میں پہلی باری آیا معلوم ہوتا سارے بندے مسافر آئے ہوئے فرق تو یہ دریا آئی جی نہ ہوتا چلو اگلی گل میں نہیں کریں دا اتنی کافی ہے وطن دے بندے نو اتنے سالاں بعد دعوت دئیے اے اجازت چار سطروں پڑھا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبي توجيه صلوات وعلى أخيه وبنيه ووارثه علمه علم الأولين والآخرين يا صبح الدين آمين المؤمنين نارا يا حيدري وعلى سيدة الجليلة الأيال مغيرم والماء جدت النساء العالمين بطول بلند سلوات ایک لمحہ ظاہر نہیں کیتا ایک لمحہ بھی میں باکمال ہوں کمال پھر سنو ویکھ نا گونگیاں نو سر نال نہیں دسیندا اشارہ کریدا ہے میں پیدا میں با کمال ہوں میری دعا کمال کی ہے میں با کمال ہوں کسی نے پوچھا تو با کمال کی میں آخیا میری دعا سمجھ آ گئی ہے میں کمال لگی ہوں میری دعا کمال لیے لے بھائی
تو کوئی وکھری مخلوق ہے ہر کوئی منگدا ہے اے تو دعا تو با کمال کیوں ہے شیر توجہ میں پیادا میں با کمال ہوں میری دعا کمال کی ہے در علی پہ جدی ہے صدا کمال کی ہے خوشی سے جھوم کے کہتے ہیں رب پدروس خوشی سے جھوم کے کہتے ہیں راہب و فطرس پھر دوراندا میں نے پتہ ہوندا میں تواڈے کول پڑھنا تے دو دن میں ریسٹ کر کے آواں تھکا ودا پھر کوشش کراں خوشی سے جھوم کے کہتے ہیں راہب پدروس سخی حسین کی ہم پہ عطا کمال کی ہے عطا کمال کی عطا کمال کی عطا کمال کی عطا کمال کی ہے میں وقت وقت دکھلا میں سیانا عطا کمال جو پنج تن کے سروز بلند رہتی ہے دیکھو دو بندے سانو بڑا ہی اوکھا کرے گئے پریشان نہیں ہونا کیڑے دو بندے جنوں سمجھ نہ آوے جی نو سمجھ آوے جیڑا این کریندا ہے او بہو اوکھا کریندا ہے تے جے نو سمجھ تو بعد نہیں بلیندا او سانو قتل کرے ہن شیر رکھنا چاہندا میں تحت لفظی شیر رکھ لواں جو پنج تن کے سروں سے بلند رہتی ہے دنیا تے سوائے توحید دے کئی شے نہیں جیڑی مدینے والے پنج تن تو بلند ہو ہن میں شعر اس واسطے میں پڑھنا اے بندے سنن وی منن وی داد وی دینن جیڑے بچے ہاتھن کھول ونن بچے ہاتھن دی اوٹ مک ونے شیر دے توجہ جو پنج تن کے سروں سے بلند رہتی ہے جو پنج تن کے سروں سے بلند رہتی ہے وہ کیڑی چیز ہے پنجاں تو بلند ہے ویکھے نے میں تانوں لوز سیٹنگ نال نہیں سنا رہا پر میں اگر انوں وٹا رہا تے اس دی ہر شے کیپیسٹی دی وٹا رہا یہ تے مطلب ہے نہیں بھی تھک ونجو تے دوے بنے منہ کر ونجو مگر میں سمجھا منا بار بار جانا جو پنج تن کے سروں
جناب زہرا کے سر کی ردا کمال کی ہے ردا کمال ردا کمال کی ہے ردا کمال کی ہے اچھا ہن تے جڑے شعر سنن دے میں داد لمن کان پڑے ہن اے شعر ایک تو مینوں داد کوئی نہ دے نہیں تے جتھے داد دے سو میں مڑ شعر مڈ شروع کر دے دعا اے شعر سن کے توجہ نال لطف نال سن کے داد نہیں دیونی شعر نال لے جاؤں میں سارے اپنے گھر تے کرن نوں تیار ہاں مگر شیر نال لے جاونا ہے سدائیں دیتا ہے کعبہ براز عاشورا میں کہ داد نہیں جمنی دس محرم دے دن کعبہ آوازاں کسدا ہے سڈیندا ہے بلیندا ہے توجہ ہو گئی پھر مڈو شروع سدائیں دیتا ہے پتہ لگے بھائی سن رہے سدائیں دیتا ہے کعبہ بروز عاشورا آدھا کے میں محترم ہوں مگر کربلا کمال کی ہے کربلا کمال کی کربلا کمال کی ہے کربلا کمال کی ہے بلند صلوات بھائی بڑی ایک تھوڑی جی چیکنگ کیتی ہے اپنی پر چلو پڑھ سکیندا ہے دو سطر قصیدے دی پڑھن تو پہلو طریقہ کا دسنا چاہنا میں انے بندے مینوں پیار کر دے ہوں یہ میری تھوڑی شان ہے غریب ہی تے امیر ہی سارے مینوں ہی پیار کر دے ہوں میں سٹیج سیکٹری نو پیار کرنا دریا دی من تے کھلا پڑنا جے انہاں نو سمجھ نہ آئی تے مینوں مر وجنا چاہیے پھر سمجھو پوری دنیا اصحاب رسول تو لے کے چرند پرند درند درخت زمینہ ہواما پانی تغیانیاں بلندیاں پستیاں چند ستارے سورج زمینہ آسمان کونچ ہر شایا من علی ملائکہ سمیت عرشاں تائیں میرے نبی نو پیار کر دے یہ کر دے نے میرے نبی نو پیار کر دے اچھا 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 ات تخلیق پیار کریندی ہے یہ چھڑا پیار کریندے جے بنایا ہے او عاشق ہے میں خوش ہو جانا چاہیے جتنے بندیاں داد دیتی ہے نواں بندہ آیا جتنے بندیاں داد دیتی ہے اے جڑی منہ والی داد ہے نا یہ ادھوری ہے پوچھو کیویں اگر منہ نال آکھے یا رسول من کن تو مولا بندے من لوے نا بے
براد ہتھ نپ کے نبی وکھائے اس واسطے جو علی دنا تے ہتھ جا کے نعرہ مرن دیاں شرم نعرہ پاگلن دے دور وچ موبائل آ گئے ایکڑے سیانے لوگ ویڈیو بناونی لگدے ٹپ دے دی جانوں دا فوٹو لینا ہارے لے بندوقاں چائی کھلن موبائل لالے ویڈیو والے پاگلن دے دور وچ ویڈیو آئیے اگر کدی اے موبائل ہوندے غدیر وچ مڑ ہاتھ ہوتا نہیں کیتا میں ہنے رو کے ابے بنائے میں داد نہیں دے ملے اگر یہ موبائل ہوندے غدیر وچ تے ویڈیو بنی ہوئی ہوندی اچھا سرداراں سیالاں ہراجاں نگڑیال جتنے بڑے بڑے خاندان دے لوگ ہیں انہاں نوں اکھایا چار چار ایکڑ ویچو وڈیاں وڈیاں چوکاں تے ایکڑ ایکڑ دی ایل ای ڈی لو نبی دا آخری اعلان سنایو اے جڑے بھولو نہیں پے منے مڑ جل پھد پھد کے آوایا نا اے اگلا نا جاواں تو ختم ملاقات تھی نے حضرت صاحب ویکھو اے ہتھ وکھاون لگ کون ہے نہیں جانتا جیندا وکھیندا پیا او نو جاننا ہے نہیں جانتا اچھا چلو انہاں تے تو جاندا ہی نہیں جو تیرے لگدے نہیں آئے جڑے ہیٹھوں اتنا ہو کے جمپ لا کے مبارکاں پہ دے دے انہاں نو جاننا ہے سیانے ہو جاؤ شیعہ دا دین مکہ تو شروع ہوا لا الہ الا اللہ تو مدینہ محمد رسول اللہ نماز روزہ حج زکات خمس جہاد تولہ تبرہ نہی عن المنکر امر بالمعروف شریعت قانون خوف جہنم دوزخ جنت نیکی بدی رسول سارے قانون دسل ہر شے دسی تھوڑی تھوڑی کر گیا وہ اچھا گل پتہ نہیں کیویں سن دے بندے مکے جا لا الہ الا اللہ پڑھیا تے مر گیا وہ جنتی ہے حکم جو لا الہ الا اللہ جے مدینے مصطفیٰ دا کلمہ پڑھیا تے مر گیا جنتی ہے نماز دا حکم ہے نماز پڑھی جنتی ہے روزہ رکھیا روزہ رکھن دے بعد مر گیا جنتی ہے جہاد دا حکم ہے جہاد کیتا شہید ہو گیا جنتی ہے حلال حرام واجبات شرعیہ جی میں ناظر نے کہ نبی آدھے گئے لوگ منے دے گئے بندے رضی اللہ ہوں دے گئے اصحاب رسول ہوں دے گئے متقی ہوں دے گئے پرہیزگار ہوں دے گئے نیک ہوں دے گئے تو علیکم ساس ہو گئے یہ سارے کم ہوں دے رہے اچانک اللہ آکھیا مکہ دے حملہ کر اتھو تے ساری امت کٹھی آئی مکہ دے حمل ہو گیا مکہ فتح ہو گیا خوشیاں منائیں دے گھر آ گئے اللہ کیا ہون کعبے وان تے حج کر اگے رضی اللہ تعالی عنہ ہن مہاجر ہیں انصار ہیں پیار والے ہیں مسلمان ہیں مصطفیٰ دے پیار والے ہیں
اسلام پرست ہیں دین دے پیروکار ہیں جنتی لوگ ہیں آخری حج ادا کر کے جلے ہٹے یہ سارے قانون بندیاں رسول دے مننے آئیں عدالتی چنان دیں بندہ مسلمان قدم دے جدہ رسول دے دین لے ماں تا کئی کئی پچھانا لے دے کم لے پڑے لکھے بندے نواکنا حضرت صاحبہ تو ساں وضو دے بارے کے فرمائی دے وہ کو جی فرمائے وہ کوئی دین دا مالک ہے دین دا مالک مصطفیٰ ہے انواق تو کتاباں پڑھیں تو کتاباں پڑھنے چو دس سچے سچے راوی کٹھے کر کے دس مصطفیٰ وضو کی میں کریں دیں مصطفیٰ نماز کی میں پڑھ دیں روزہ کی میں رکھ دیں کھلیں دے کی میں ہیں میں نو کتاباں چو دس سچیاں سچیاں دیاں روایتاں دس مصطفیٰ دے صحابیاں دیاں دس محمد دے سے لگ دیاں دیاں دس یہ لگا مہین دے تو سنکے فرمائیں دے ہو ایڈا محمل سوال کرینا تیری مصطفیٰ دی طرز دنا اسلام ہے صحابہ ہون اہل بیت ہون محافظ اسلام ہے یہ پریچنگ آلین نبی دی تبلیغ لائے گٹورن آلین دین محمد بنا لا الہ الا اللہ تو شروع ہے دین جہیں دم مکمل نہیں ہویا وہ اجت نہیں ہتھیار چاہ کے تیرے پچھو بدا ہے تو جہیں دم مکمل ہویا ہے ہاتھ نبت رسول اکھے من کنت مولا ہو اگلی ایک گالتا میں نہ کران تو لگتا ہے میں مجلس ہی کائی نہیں پڑی رسول اکھے اپنے یار انسار صحابیاں دوستاں پیاریاں نو میں تو آنڈے چھ دو چیزاں چھوڑی رہی ہیں جیڑے نے بولے نبی انج نہیں آکھیا جو میں تو آنڈے چھوڑی رہی ہیں استداد ہونی چاہی دی ہے بسم اللہ انتظار آئی بابی اور یہ آگئے جلے مالک آمین رئیت اوقات چاہوئی دی بس خدا علی تنہ بڑھ نہیں رسول مکمل کی تیدین شروعی رسول کی تی مکملی رسول کی تی میری گل پہلی یاد بھی سارے بندے میں نو پیار کریں تو میں سٹی سیکٹری نو کریں بندے انہوں سوچنا چاہی دائی کہ اتنے بندے ہکے بندے انہوں پیار کریں دے یہ ہکو بندہ اگلے انہوں پیار کریں دے وچو راز طلبی ہے کہیں نہیں لبنا پوری دنیا رسول انہوں پیار کریں دیئے رسول تو تپوچ تو کہیں انہوں پیار کریں پیار کرنا لیا نوی پیار کرنا لجنتی ہے اگر سیدان دے میار تے نوکر اترے گال سنو سو تو میں قصید شیر پہ پڑھنا سیدان دے میار تے بندہ اتر سی او مڑ چھڑا اپنا روزہ نہیں بنوائی دے نوکران دے روزہ بڑھا بندہ جو ونجے کربلا حضرت حرد سلام کرتے ہٹے آوے بادشاہ فرمائیں جن میرا زوار ہے نوکران جو پیار کیتا ہے نوکران جو پیار کیتا ہے پیار دا سیلہ کیا دیتا نے بیادان بے چکے سیدان دیدائی ہے پر اللہ تائیس دی
سيد الملائكہ کپڑے لے کے منہ تے آ گئے پوشاک لے کے منہ تے آ گئے عرش دے کپڑے جدی لباس لے کے منہ تے آ گئے بی بی حسین نو جا کے چوٹیاں پئی دھویندی اے بوہ کھٹ کے کون درزی بی بی آ کے لہجہ تے جبرائیل دا درزی کھدانا اے پوشاک لے وداں بی بی آ دی اے تے میں مصروف ہاں میں حسین چے کھڑیاں چلا جا ماں بی بی ادی چلا جا جے تو آیا تیرے دیا کوئی ہور آوے سی بی بی میں سید الملائکہ جے میں ارشد ترنا فرشتے راہ وچ میری انتظار کرے دن ترتیب نال کھلون دے نال ارشد پیاں دا زیارت کریے زیارت بی بی ادی جے منہ ویکھن اوہی فرشتے نے جیندا منہ ویکھن اوہی فرشتے یہ منہ ویکھنا مینوں کیوں دسی آ میں تن دسا میں کی کرنی آں میں تا گھر وچ شام سویرے میں تا گھر وچ شام سویرے میں تا گھر وچ شام سویرے چہرے یا عزت تچان کمائیے زہرا جئی بھین بڑائی ہے مت پڑھے درود خدائی ہے رومن دے ذریعے ہوندن زاویے ہوندن ہر زاویے نال جڑی اوکھی نالی دیتی ان رومن کان ٹورایا کر مطلب تیرا ٹور آون بی بی پسند کر لے میرے بعد میرے دادا استاد بزرگ ممبر تشریف فرمائن مولا اس تو ڈھیر اس ٹندے منے اینا دیاں جوتیاں دا صدقہ ذکر کرے نے میں پریشان ہم اگر میرے ونجن تو پہلو بابی اور یا اٹھے تو میں ہٹ یار دیا میں اللہ کیتا میرا ٹائم بڑھے ہیں میں آگیا نوکری دندہ پہ چاند منٹ دا مسائل سنو دنیا دے دکھاں دا میں آ رہے دکھی جے ڈائی دکھی ہوئے سنجڑی وے تسے نہیں بھائی تیری مرضی دی گال لے میں جلدی چھوڑ دے سانجے تو میرے نال نال پھونے تھا ساتھ نہ دے اپنی عبادت کان تے نال نال ٹر دنیا دا سب تو وڈا دکھ ہوندا ہے سننی منا اچھا وطن نہ سننی منا وطن دے بندے تو نہ سننی منا نہیں وط اس تو یوکھی منزل ہے دی مال نہ سنانے میں بیران نہ سنانے نا بھائی میں نے پڑھن دے والی نہیں ہمدا تو روسے تے میں پڑھ سا میں ایک لفظ ہی اپنے زمین تے نہیں آون دے منا
میں معافی مانگ کے سوال کرے نا میرا سوال سمجھو تھا کہ میں اپنا جملہ مکمل کر لوا میں کیوں آخیا زمین تو جملہ نہیں رکھنا چونکہ صرف تیرے دل اللہ بنائے حسین دے رومن کا دنیا دا کوئی قرآن ہوئے رحل تو بغیر سونا نہیں لگتا اللہ مومن دا دل رحل بنایا حسین دے رومن میں آخیا سننی بن چلو انج نہیں سمجھ آئی تھی انج میں آتا یار محرم جو لاش دیا کھلیے بد ہاتھ نال کھلیا دی حسین تو تو اس بہن دا بھرا نہیں ہو جڑی برکے والی آئی جیں جے دروازے دا نگہبان عباس ہے میں تبے رضا کہہ دینا میں تو چھڑا پوچھن آئی ہاں کل دا جو ٹریا ہوں ہن تائیں یہ پوچھنا تو توں آئی جو کلیاں چھوڑا جاؤں جڑا کم توں کرنا ہی توں نہیں کیتا میں بھین پوچھن آئی ہاں سنا رات کیویں گزری کروٹ بدلی امام پتھر دے تلے بھین میری لاش تے نانا رسول ہے اماں بزول آئی ہے بابا علی ہے حسن بھرا ہے بڑی رڈی ہے بی بی دی ہر کوئی اپنے اپنے لگ دے ان میں لگے ہے تو جو لگنا ہوں نانا تیرا لگ دائی تن میں لگے ہے بابا تیرا لگ دائی تن میں حسن بھرا تیرا لگ دائی تن اما بطول تیری لگ دی آئی تن میں لگئی ہے تو سب پترہ نال سنسے ہو جائے تاں تن میں لگئی ہے میں بھر جائیاں تے دھیاں نال بے ردا ٹبے نال ہم مینوں تاں لگ دے اتھے ملن نہیں آئے خدا دی قسم ایتھے سو بندہ ہستا بیٹھے ہوئے نا تے وی بندے روندے بیٹھے ہوئے نا رومن والیاں دی آواز ہسن والیاں دی آواز تے چھا ویندی مگر کربلا دی تاریخ ہی وکھری ہائی جلے لٹی من آلیاں وکھریاں بائے تے رنیاں نا تے لاشاں ویک کے آ دیا رہیاں میں آ نہیں سکدی دی آ دیا ہی پیو نو میں تیری لاش تے نہیں آ سکدی اچھا میرا پیو میرے بعد بیٹھے میں نے بس دی بڑی تکلیف ہوں دی اس گل دی بس میں اٹھائیں چھوڑینا ایک مزاج دے کے ایک مزاج مزاج نہ دیوانا بھئی تو جملہ نہیں یقین دا مزاج ہی میار ہے کربلا لے قاتلان دا میار ہائی بیعت کرنی حسین بیعت نہیں کی تھی اگر ایو میار ہے کہ بیعت نہیں سکی تھی تو تیرمی ضرب تے جنگ مک بنیا جنہ بیعت کرنی آئی انہ تکی تھی نہیں یہ مک گئے ہونے اس وقت جواب دے بیعت نہیں کی تھی تو تمہیں مار لے بیعت تو بعد لاشانوں کیوں مارے مرا دیو نا زاکرانو پڑھن دوال نہیں ہمدہ تیری جو ہے نرلے تکے کر اجائی تینو سمجھ نہیں آئی تو کربلا ہونے آنا کربلا یارم محرم علی دیوار ادو وہیں دی پی آئی لاشتے جلے پتھران لے آگئے اتنے پتھر مارن جو شمر جیا قاتل آدھے کل مار لوا آج تن مارو بھین پیم دیے آدھے نہیں نہیں کل رش ڈھیر آئی اسا مار نہیں سکے چلو آگئی بھین گوارا سی ایدھے پیو اسلام دیو ٹچ ساتھے مارے ہیں شمر جیا قاتل آدھے وقت لاشانو پہ مرین دیو اچھا میرا بات سوال ہے اگر بیعت میں آ رہا ہی بات لاشن مارے ہیں لاشن مارن تو بعد جلے مکمل نیا ہویا کام بات برکے لٹ کے مارے ہیں یہ بی بی ان شو دینوں کیا پتہ دین انہوں کیا پتہ اتنی عبدیت میرا بابا ہے میں اس گھر میں پوچھیا ہے حال جس گھر ڈاکو لٹن آیا
انہاں دے مرد کوئی نہ نہ ودے تے کلیاں بیبییاں میں جے لگیاں نو ساریاں میرے پچھو کھلو دیاں گئیاں میں ایک بزرگ نوں آکھیا بیبی میں تے حال پچھ رہا تو دا ارمان کرن آیا تسا لکن کیوں لگ گئی انہاں آکھیا اسا تینوں سننے آ جو تو ذاکر ہیں جڑی تو کرے نہ اسا تو دس ہی نہیں سکدے میں آکھے کرائی تے دسو دا کہ میں ہک گل کرنے آ دعا کر ذاکر صاحبہ جے دے گھر وارث کوئی نہ ہوے نہ اونوں لٹن کوئی نہ میں آکھے او دی وجہ تے دسو انہاں آکھیا لٹیں دے تھوڑن مرن دے ڈھیرن جتنا مرن دے ان اس تو ڈھیر ڈرائی دے ان جدوں دا لٹ کے گئے ان ساڈے بال راتی سمدے نہیں اوے امتی دی دھی آ دی ڈرائی دے ڈھیر ان لاشاں دے کھلی آ دی حسین بس میری موقع میرے حصے میں 7 منٹ باقی بڑھنا میں ابے جی تو معافی مانگ کے پھر سنو میرے دماغ تے بوجھ رہا ہے سائیں دا نوکری جڑی ہندی ہے نا نوکری رہندی ہے نوکر نو نوکری دی احتیاط رکھنی چاہیے ذکر تے نیت کرنا بزرگ تشریف فرمایا میں ایک سطر رکھنا چاہنا اگر سمجھا لئی تے کافی ہے جن مرضی نال مارے آئی تے لٹے آئی او قیدنی رسیاں پا کے لاش تے کھلو تے علی دی تھی ایک گل کیتی سن لئی سی جڑے سید بیٹھے نے مینوں معافی دیون تے میں سطر رکھاں لاش تے کھلی دی حسین کوئی ملک دا نا شام ہے تیرے قاتل رلائی ویندے مڑ ناراض نہ ہوویں اے جتھے بہی سن مبے رس جتھے ٹرے سن ٹر پھوساں بے ردا نو جتھے مرے سن ودی مری ساں آئی تے بھراما نال ہموں ویندی قاتل راج رنیا سنی نہر کی ڈگری جھڑے بس بھائی ہو سکتا ہے میں تیرے سنا من دی سمجھ نہ آئی ہوے دو تو چار منٹ خرچے کام کر دے کھانے دی مصروفیت چھوڑ دے سال وچ اک واری زواری تے گیا کر کدی جی رلا گیا کدی بھن رلا گیا کھڑی ہوئی قبراں گوال کرنا کار آخیا کر وطن آئی ویکھنا دفن کتے کتے تیری مرضی دی گل جو کوئی جبڑنا ہن بھی باہر والے ملکاں توں کوئی بندہ ڈھیر سال بعد وطن دے آوے سات دن آٹھ دن لگ دیا تو مل دا اچانک پچھلی رات تسبیح چات وئی سی قبراں تے رو اوسی قرآن پڑھو سی فاتحہ پڑھو سی لگ دے پچھن کدے گیا ہوں اکسی قبراں تے گیا کتے قبریاں نہیں آخسی قبراں اٹھائیوں دیا آیا جتے وطن ہوئے میاں نہ مبارک ہوئی ہے نہ جلدی قبراں تو ہو کے ہاتھ آیا ہے کدی سوچے ہی بار ماں قبراں کی میں گلے آج ایک قبر زبا ہے کہ یاد ہے کتے کتے گول کرو ماں میرے جگلہ جرول کے مار گئے مسلمان دی منت کرے نا یہ جا بندہ حوصلہ ہی زبار ویندے پیوں نہ لٹیا کر ماریا نکار جلے ہٹ دے پیوں من کھلار کیا کیا کر بیگ کھولو میں ویکھنا کے لمن گیا ہوں او جلے بیگ کھلے سے سامان تھوڑا ہو سی کفان ڈھیرو سن
اوہ کدی کول کھلو کبھے کی اگار کبھے روز نال کفن لاکے پچھدا کھلان دا ہے تیرے ملک جو کفن لئی لئینا اوہ مولا نصیب کریں حسین آدین وانج نصیبے ہی میری دیبے کفن ہے